بھاز آک دا خیر و خیرات کیرہ یا شربت بشخرہ یا دائے کیرہ، دانا بارو اٹ نم انت پارے؟ خیرات کننگ تو ہچو صورت اسے ٹی منع افک۔ ہچو صورت اسے ٹی، ہچو دنو صورت افک کہ اوٹی نن دا پان کہ داڑے خیرات منع ءِ۔ ہاں، اگر کس اس دا پائک کہ داڑے خیرات منع ءِ یا ایڑے خیرات منع ءِ اور او تینا دلائل تے ایتک، تینا مون دا گفتگو ءِ کیک، تو حالانکہ نن بھاز وار خنانن کہ قربانی ہم اسہ خیرات اسے، قربانی ہم اسہ خیرات اسے۔ بالکل۔ اور ہندن بھازیک دا پارہ پائے قربانی کننگ دا خاطرا جائز اف کہ داخہ جانور آتے نن ذبح کینہ، ضائع کینہ، ہر سال داخہ جانور آک ضائع مریرہ، تو اوڑان جوان نن خیرات ایتن۔ تو خیرات ہندنو گڑاسے کہ اودے منکر آک ہم منرہ، یعنی ہرا کہ غیر مسلم و غیر مذہب ءُ، او ہم دا خیرات و صدقہ غاتے منرہ۔ اور خیرات اور صدقہ نا بھاز بھلو فضیلت اسے۔ حضور علیہ الصلوۃ والسلام ہم دانا بھاز احادیث مبارکہ ٹی وضاحت بسنے، لیکن خیرات نا بارو ٹی وضاحت دادے، رب ذوالجلال قرآن مجید ٹی دا ارشاد فرمائفک، "لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون"، کہ نم ہرگز ہمو جوانی ءِ سر مفیرے، ہمو جوانی ہرا کہ خیر ءِ اوڑ اسکا سر مفیرے، تانکہ نم ہمو گڑا ءِ خیرات کپبو، ہمو گڑا ءِ نم خرچ کپبو، ہرا گڑا نمے کل آن زیادہ دوست ءِ۔ تو ننا خیرات کننگ ٹی ہم، ایہن تو خیرات کننگ ہر مومن مسلمان ءِ اللہ تعالیٰ توفیق عطا فرمائفے، لیکن خیرات اور صدقات ٹی ہم دا احتیاط مرے کہ نن دنو گڑا خیرات کپن کہ ہرا گڑا ننے وڑپک، نن ہرفنہ اودے خیرات کینہ۔ تو دن مفے کہ ہرا گڑا ننے وڑپک، نن اودے خیرات کین، بلکہ رب ذوالجلال تو قرآن مجید ٹی دا حکم عطا فرمائفک کہ ہرا گڑا نمے کل آن زیادہ محبوب ءِ، ہرا گڑا کل آن زیادہ نمے پسندیدہ ءِ، ہمو گڑا ءِ خیرات کبو، تاکہ نما امتحان صحیح صحیح مرے اور نم ہرا نیکی، ہرا مقصد، ہرا تعالیٰ نا کنڈ آن خیر ءِ اودے حاصل کننگ خوارے، اودے کما حقہ حاصل کبو۔ دن مفے کہ نن ہرا گڑا استعمال کینہ، ننے آن بیکار مریک، پرانا مریک، داسہ نن اودے خسنگ آن بجائے اسہ فقیر اسے ایتنہ، چلو بھئی دانا گزارہ مریک۔ تو دن مفے، اللہ تعالیٰ توفیق نا ننے، خیرات کننگ ننے ہم توفیق عطا فرمائفے، ہر مومن مسلمان ءِ دا توفیق عطا فرمائفے۔ لیکن ہمو گڑا ہرا کہ ننے دوست ءِ، ننے محبوب ءِ، او اللہ تعالیٰ نا خڑک ٹی اگر نن راہ ٹی اگر خیرات کین تو دانا زیادہ فضیلت ءِ۔ باقی خیرات کننگ ہچو صورت اسے ٹی۔